صحیح سمت سنڄاݨ تے رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نئیں۔ صحیح سمت سنڄاݨ تے رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نئیں۔ جئیں گھر وچ ذکر رسول دا نئیں، جئیں گھر وچ ذکر رسول دا نئیں، ہے جیندا گھر کہیں کم دا نئیں۔ جئیں گھر دے وچ ذکر رسول دا نئیں، ہے جیندا گھر کہیں کم دا نئیں۔ جئیں دل وچ حب نئیں پنجتن دا، جئیں دل وچ حب نئیں پنجتن دا، میݙا ویر خدا دا فیصلہ اے، ونڄے کعبے مر کہیں کم دا نئیں۔ میرے پیارے، اڄ دی تقریب جیندے اندر اساں شامل تھئے ہیں، ݙو ولی کامل دا عرس مبارک دی تقریب، ݙو شہزادیاں دی عرس مبارک دی تقریب، کیونکہ اے او شہزادے ہن جیڑھے نبی سئیں دے خاندان دی، آپ دی اولاد۔ کیونکہ اللہ رب العالمین قرآن وچ فرمائے جو نبی سئیں دی جیڑھی آل ہے، اوندا خیال۔ میرے آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اڄ خوش نصیب تے خوش بخت او لوگ ہن جیڑھے ایں ولی کاملین دے عرس مبارک دے وچ شرکت تے بیٹھے ہوئے، کیونکہ امام غزالی رحمۃ اللہ علیہ احیاء العلوم دے پہلے باب فضائل علم دے اندر روایت نقل فرمیندن کہ جتھاں اللہ رسول دا ذکر تھیندا پیا ہووے، کیندا ذکر تھیندا پیا ہووے؟ اللہ رسول دا ذکر، تے اتھاں ٻہہ تے اللہ رسول دے ذکر کوں سݨے ہک بندہ، ٻیا بندہ ساری رات 100 رکعت نفل پڑھے، اوں نفل پڑھݨ کنے افضل ہے جتھاں اللہ رسول دا ذکر تھیندا پیا۔ او کیڑھے ذکر تھیندا پئے، کیندی ڳالھ تھیندی پئی ہے؟ او اولیاء کاملین دی ڳالھ تھیندی پئی ہے۔ انہاں نیک لوکاں دے عرس تے شامل ہیں، جنہاں دی خاطر میرے پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام دا فرمان عالی شان ہے، عند ذکر الصالحین تتنزل الرحمۃ۔ جیڑھے اللہ دے نیک لوکاں دا ذکر تھیندے، اللہ رحمت دی بارش وسیندے۔ جتھاں اللہ دے نیک لوکاں دا ذکر تھیندے، عند ذکر الصالحین تتنزل الرحمۃ، اللہ رحمت دی بارش وسیندے۔ جے بارش وسے ساری دنیا اتے، تاں درخت، ٻوٹے ہرے بھرے سرسبز و شاداب تھی ویندن۔ جیڑھے رب دی رحمت وسدی ہے بندے اتے، جیڑھے اللہ والے دا ذکر تھیندے، اتھاں رب دی جیڑھی رحمت وسدی ہے، او بندیاں دے گناہ معاف تھی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ جنہاں اپݨی زندگی اللہ رسول دی خاطر خرچ کیتی ہے، ول انہاں دا مقام تے مرتبہ کیا ہے؟ اللہ دا قرآن آہدے، یا ایتھا النفس المطمئنہ، اے نفس مطمئنہ، اے اطمینان والی روح، جیڑھے اے پردہ کرن نا، اے روح پرواز تھیندی ہے انہاں دی۔ جیڑھے ویلے ہک مکان کوں ٻئے مکان والے پاسے منتقل تھیندے بندہ، ول انتقال کریندے، ول اے اطمینان والی روح، یا ایتھا النفس المطمئنہ، ارجعی الی ربک، لوٹ آ اپݨے رب دی طرف۔ ایویں نہیں لوٹ آ، ارجعی الی ربک، اپݨے رب دی طرف لوٹ آ۔ کیویں لوٹ آ؟ الی ربک راضیۃ مرضیہ۔ توں ایندے نال راضی تے میں تیرے نال۔ پر رب راضی کیندے نال تھیندے؟ اللہ سئیں قرآن نے فرمائے، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ الا، خبردار، دڑکا ہے، میرے پیاریاں نال کئی ڳالھ نہ کرے۔ الا ان اولیاء اللہ، خبردار، اے پیارے میرے، اے اولیاء اللہ، اے کاملین، اے صالحین، جنہاں دا ذکر اللہ قرآن وچ کیتے۔ راضیۃ مرضیہ، فادخلی فی عبادی، داخل تھی ونڄ میرے نیک بندے، وادخلی جنتی۔ ہݨ ݙیکھو کہ کتنے پیارے لوگ ہن، کتنی شان والے ہن، انہاں کوں تاں اللہ تعالیٰ نے رتبہ ہی اعلیٰ ݙتے۔ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام دے خاندان دی قدر سکھݨی ہے تے تے میرے نبی علیہ الصلوٰۃ والسلام دے خاندان دی، نبی دی آل دی قدر سکھݨی ہے تاں سیدنا ابو بکر صدیق کوں پڑھ۔ جو نبی سئیں دے خاندان دی جیڑھی قدر سکھݨی ہے تاں امیر المومنین حضرت عمر کوں پڑھ۔ اگر قدر پچھݨی ہے نبی سئیں دے خاندان دی تاں حضرت عثمان غنی کوں پڑھ۔ اگر نبی سئیں دے خاندان دی عزت و احترام کوں ݙیکھݨے تاں مولا علی کوں پڑھ۔ سیدنا ابو بکر صدیق او وقت مسجد نبوی شریف دے اندر حضرت علی دے بھرا ہن محمد عقیل۔ انہاں فرمایا، بعد جیڑھے ویلے حضرت ابو بکر صدیق کوں سݨا، ایں صف وچ اٹھو تے پچھلی صف وچ تھی ٻہو۔ سیدنا ابو بکر صدیق صف وچ اٹھے تے ستویں صف وچ ونڄ تے ہتھ ٻدھ تے عرض کیتونے، شہزادے سوہݨے، اجازت ہووے تاں اتھاں ٻہہ رہاں۔ اجازت ہووے تاں اتھاں ٻہہ رہاں۔ انہاں فرمایا، ٻہہ رہ۔ اتھاں ٻہہ ڳئے۔ حضرت مولا علی سئیں ایہا ڳالھ نبی سئیں دی بارگاہ پیش کر ݙتی۔ سوہݨا، اڄ عقیل نے ایویں کیتے۔ سیدنا ابو بکر صدیق اٹھی تے پچھے چلے ڳئے۔ حضرت ابو بکر صدیق کنے نبی سئیں پچھے، ابو بکر صدیق، ایویں ڳالھ ہے؟ اوں آکھیا، سوہݨا، او شہزادے ہن، انہاں دا جیویں دل چاہے جیویں کرن، اساں تاں قربانی ݙیوݨ کوں تیار ہیں۔ او شہزادے ہن، آل ہے سوہݨا، میں تاں منݨ والا ہاں۔ اے ابو بکر صدیق کوں اگر حضرت عقیل آکھے تاں صف چھوڑ تے چلیا ونڄے۔ امیر المومنین حضرت عمر کوں شہزادہ، امام حسن، امام حسین، اگر امام حسین آکھے کہ عمر منبر توں لہہ، میرے نانے دا منبر ہے۔ اے عمر خطبہ چھوڑ کے تلے آ کھڑے۔ امیر المومنین، نبی صلی اللہ علیہ وسلم فرماون، اگر میرے بعد نبی آوݨا ہووے تاں عمر نبی ہووے ہا۔ جیندی رضا نال اللہ نے قرآن دے 17 آیتاں نازل کیتے۔ اوں کوئی اگر حسین آکھے، حسین دا بچپن ہے۔ اگر تاریخ پڑھݨی ہے تاں، قدر پڑھݨی ہے تاں نبی دی آل دی، تاں حضرت ابو ہریرہ کنے پچھ۔ 90 سال دی عمر ہے حضرت ابو ہریرہ دی۔ امام حسین سئیں دی 40 سال دی عمر ہے۔ 90 سال تے 40 سال دا فرق ݙیکھ۔ امام حسین جیڑھے ویلے گھوڑے توں تلے لہݨ لڳے، تلے ہے کچڑ۔ بارش تھئی پئی، گارا ہئی۔ تے پیر مبارک لڳے امام حسین دی جتی مبارک تلے۔ تے حضرت ابو ہریرہ تے اپݨی پڳ لہا تے۔ پڑھو تاں انہاں کوں۔ حضور دے غلاماں کوں پڑھو تاں آل نال محبت کیویں کیتی ہے۔ تبصرے کرݨ سوکھا ہے، پڑھݨ بڑا اوکھا ہے، انہاں دی محبت بیان کرݨ بڑا اوکھا ہے۔ جو جیڑھے ویلے انہاں اپݨی پڳ مبارک لہا تے امام حسین سئیں دے پیراں دی جیڑھی مٹی لڳی نا، اوں مٹی کوں صاف کر کے ݙیندے۔ امام حسین فرمایا، کیا پیا کہ سوہݨا چپ رہو، چپ رہو۔ تہاݙی سواری کتھاں ہوندی ہئی؟ تہاݙی سواری کتھاں ہوندی؟ میݙے کیتے خوش نصیبی ہے جو میں تہاݙے پیراں دے جیڑھی جتی کوں مٹی لڳی ہے، اگر میں اوکوں صاف کیتی ہے، میݙی خوش نصیبی۔ حضرت ابو ہریرہ دے کمرے۔ یار، او کیسے شہزادے ہیں؟ انہاں دی شان کیا ہے؟ یار، او کیسی آل ہے نبی سئیں دی؟ اڄ وی میرے نبی سئیں فرمائے، میں قرآن ہی چھوڑی وینداں، اپݨی آل ہی چھوڑی وینداں، انہاں نال محبت کرائے، انہاں نال پیار کرائے۔ یار کیوں؟ میرے مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام فرمیندے، جیڑھے ویلے سرکار گھر توں ونڄے نا، گھروں روانہ تھیوے نا، تاں سرکار اپݨے آخر وچ اپݨے بیٹی دے گھر ونڄے نا، تاں کیا آکھے نا، السلام علیکم یا اہل البیت و یطہرکم تطہیرا۔ جیڑھے واپس آوے نا، ول ایہو پہلے بیٹی دے گھر آوے نا۔ یار وجہ کیا ہے؟ میرے مصطفیٰ کریم نے ساکوں درس ݙتے، بیٹیاں نال محبت کیتی۔ اساں تاں در تے آوݨ نہیں ݙیندے، ماشاءاللہ سیاݨے ہیں۔ تے توں ساݙے در تے آئے متاں زمین منگ گھنے۔ لیکن یاد رکھیں، نبی دے غلامو، نبی دی آل نال محبت تیݙا شرط ایمان۔ نبی دے خاندان نال محبت، انہاں دی آل، انہاں نال محبت۔ اے سادات کرام ٻیٹھن، نبی سئیں دے گھرانے دے۔ انہاں نال محبت کریسو، تساں انہاں کوں خوش کریسو، اے لڑی میرے آقا تک ونڄݨی ہے۔ جے اے خوش ہن تاں میرا آقا ہی خوش ہے۔ میرے آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میں آخری ڳالھ کر تے اپݨے ملحوظات ختم کراں۔ انہیں گھرانے دے ہک شہزادے دی ڳالھ، جیکوں عطائے رسول فی الہند آہدن، جیکوں معین الدین چشتی اجمیری آہدن، جیکوں 90 لکھ دے کوں ہک نگاہ اچ کلمہ پڑھاوے، اونکوں عطائے رسول فی الہند آکھیا ویندے۔ آپ ہک ݙیہاڑے آندے پن تے ہک شخص کافر ہے، اوں ݙٹھے۔ کافر ݙیکھ کے پیا آہدے، معین الدین، توں سارا نور ہیں۔ توں سارا نور ہیں، پر تیݙے دل اتے ہک داغ لڳا کھڑے کالا۔ اگر اے داغ نہ ہووے ہا نا، توں سارا نور ہیں۔ ہݨ آہدا کون پئے؟ کافر آہدا پئے۔ ہݨ کافر ݙیہدا ٻیٹھے جو معین الدین سراپا نور ہے، اے داغ نہ ہووے ہا تاں معین الدین اے داغ چنڳا کائنی۔ تے خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ فرمائے، داغ مٹیندئیں۔ سوہݨا، داغ مٹیندئیں؟ میں جی ہا۔ فرمائے، ول داغ، توں ٻیٹھیں آئینے دے سامݨے، شیشے دے سامݨے ٻیٹھیں، جیڑھا شیشے کوں ݙیکھے نا، اونکوں اپݨی شکل نظر آندی ہے۔ ایں تیں معین الدین دے سامݨے ٻیٹھیں، ایویں سمجھ شیشے دے سامݨے ٻیٹھیں۔ اگر داغ مٹیندئیں، توں کلمہ پڑھ چا، داغ مٹ ویسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ معین الدین، اگر توں معین الدین دا داغ مٹاوݨا چاہندئیں تاں توں کلمہ پڑھ چا، داغ توں ہے۔ آئینے دے سامݨے ٻیٹھیں، شیشہ نظردا پئے، شیشے اچ تیکوں اپݨا داغ نظردا پئے۔ اوں آکھیا، سوہݨا، اگر اے ڳالھ ہے تاں ہݨے چا ݙیہدے ہیں۔ معین الدین فرمایا، پڑھ کلمہ۔ اوں پڑھے لا الہ، چلو جیکوں آندے ہوئے پڑھے چا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ معین الدین کلمہ پڑھن، فرمائے نے، ہݨ ݙیکھ داغ ہے؟ معین الدین جیڑھے فرمائے نے، ہݨ ݙیکھ داغ ہے؟ سوہݨا، داغ کائنی۔ فرمائے نے، توں شیشے دے سامݨے جو ٻیٹھا ہویں، تیں کلمہ چا پڑھے، داغ میݙا ختم تھی ڳئے۔ تے داغ توں ہویں، جݙݨ معین الدین کلمہ پڑھاوے۔ اے معین الدین، اے تاں اتنی وݙی ہستی ہے نا، اے تاں خود ہن نا۔ تے حضرت معین الدین چشتی اجمیری دا تھی ڳیا، بیمار تھی ڳئے۔ بلکہ ول ہݨ ٹائم بالکل تھوڑا ہے۔ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ، اے او ولی کامل ہن، جس طرف اشارہ کرن نا، لوگ انہاں دا چہرہ ݙیکھ کے کلمہ پڑھدے ہن۔ کیا وجہ ہے؟ اے نبی دے خاندان، اے نبی سئیں دے، جے اے اشارہ کرے ہا تے سارے کلمہ پڑھدے ہن، 90 لکھ کوں مسلمان کیتے۔ اگر اے اپݨے مشکل وقت اچ قطب الدین بختیار کاکی دی امداد کر سڳدے؟ جے مشکل آسی تاں اللہ والے کوں سݙ مارو، ضرور فریاد۔ اے ولی کامل ضرور سݨدن۔ انہاں دے طفیل تاں راہ ݙکھاون اللہ والے، توڑ پچاون اللہ والے، مٹی دے گھر بݨا کرائیں تے جنت ݙیون اللہ والے۔ دنیا دے دھتکارے ہوئے کوں راہ ݙکھاون اللہ والے۔ اے تاں اللہ والے او ہن نا جنہاں دے قرب وچ توں آ تے ٻاہندیں۔ اللہ اساں ساریاں کوں انہاں سادات کرام دا صدقہ اساݙے سراں تے قائم و دائم رکھے۔ اللہ قبلہ پیر سید ابرار شاہ صاحب دا سایہ ساݙے سراں تے قائم و دائم رکھے۔ اللہ انہاں دے برادران، انہاں دے والد، جتنے بزرگ چلے ڳئے، کیونکہ ساݙا ہک انہاں دا پراݨا خاندانی تعلق آندا پئے۔ اللہ انہاں دی بخشش فرما کے انہاں دے طفیل ساݙی بخشش فرماوے، کیونکہ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ وآخر دعوانا الحمدللہ۔